بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. خبجمتوتا في جارتمتوتا خينيا بكجرتني نغاف رحمن ربي سمرا جرتوجا إن شاء الله ويا نرى ويا بالم خينياتي ويا تاتوتا لولا خندق ولي بالمني أتباني أرانا نخيسمان خينيا صحابة خيسا رضوان الله عليهم إينيوتن جابر ابن عبد الله تيجونا جابر جونا ما جايباتي نما بانجول مادان إلمان رئيسي برا لولا بدري خزتي آخر مراتو كوجونا جابر خون غافر الخندق أصو دلقات راني إرقام ربي صلى الله عليه وسلم أكا رواية برا منازل قسكير تمالجا إرقام ربي غنم سبي قبنا سنجيسا أوغا قبهو سابتوني غنم سبي قبنا خيسا بيلان إساني خندق أوتان أوغا إرقام ربي غران دلبي وفي قبار ربتي أكنا جي تجبئسي حميلي وريف درشيران إرقام ربي صلى الله عليه وسلم أكنا جي اللهم لا خير إلا خير الآخرة فاغفر للأنصار والمهاجرة اللهم لا عيش إلا عيش الآخرة فاغفر للأنصار والمهاجرة. أكن جدوا يا ربي خيا جرين الدنيا قوة جرين يامتي أنصار في مهاجرة في آخرة نبريج يا ربي خيا جرين الدنيا قوة جرين يامتي أنصار في مهاجرة بدلي سانينا فرارنيف وكا إني أكن درشيدان جو سابتونيس مجيبين له إساف ديبسا خنا مال درشيدان مال جانسانو نحن الذي بايعوا محمدا على الإسلام ما بقينا أبدا نتبر ورئ ربي بالما سيني في جهاد الرتي أبسو إسلامي الرتي هقلبون تينيانو خيس جرتو جانتي إرقام ربي تترشد عن ديب سنفتوا إرقام ربي وسو كان جاي مركان سجرو دخان تقتبه دخان خنا من شخص تدمنا إرقام ربي بقول خيس قبوات بسم الله جانو قاج أبسو يقلن جابر ابن عبد الله قل له نجرة أصوات أبسجرو وجون ساكن هنسي غرا غابانو إرقام ربي صلى الله عليه وسلم بيلرا رخا غرت ساهلتي أركي جابر خون رفاتي دوبا خرمنا في جيدي بيكنا جين جارت ساتين يا جارتي تيا إرقام ربي بيلرا غرت أخارت أتين إساب ولا قطنرجي ونيا تمر نجرتي جيكا فنان جارتي سكنة جتين يا جار سقيا من خيس غربو قبل تكاجرا المونس الموريد قطنا واني قد أفي تيكا فنان إرقام ربي تيف نقول أفيه رأيت كشوسن قالي داخل جيني خيبرا في قال في رقم ربي صلى الله عليه وسلم أكن جين جابر رقم ربي صلى الله عليه وسلم يا رسول الله نيات تكاتكو سيكو بيسني خدمي نيات سان نيات بيلا خنرا أفر فرد جنان مسترد تيمي دوا دوسان تيمي رقم ربي والجيتما يا أهل خندق يا ورقرتي ورانا خندق أوفجرتن جابر بن عبد الله نياتا قبيسي من ستسنا فيري عفير رقبدن خرمنا جابر خوتا يوم قايني يا مرقم ربي صلى الله عليه وسلم جابر رفته يا رقم ربي خنبر سيقفا في مالي واتك انا ما في نقولو قربو خبلتك كافي اكسم الموريد قوتك وران دلخنا مالي في عمتا جنان دفي ندر قريتي جارتي قيتين ابدراهم بوسين جين جين جابر خرمنا في قادفي يا جارتي دي مصيبان سبوتي جين جارتي مرفتي مالتو مالتي جنان إرقام ربي صلى الله عليه وسلم ورانهم دولي كبيسين الفجرة أكتادو قادنا جارتين سكاروتي لتاكنا ربي سنيا خنجا مالجتين حاجة ما نجرو سيقافتي يتين إرقام ربي صلى الله عليه وسلم إيه نقافتي تيمينان أكستان إرقام ربي دي ديسي جين حاجة جرو مانا حاجة ما نجرو بينان إني لو إرقام ربي دي ديسي جين يتين توبا مال سينجي ينان إرام بوسين نانجي ينان تولي مرحبا إرقام ربي صلى الله عليه وسلم ورانا جرو في منسيني إرقام ربي صلى الله عليه وسلم مرة خلي دي سمرت بسم الله إتتفاني قوشلي وخيس الجيفة من خيس بسم الله إتتفاني سامبودا إني بسم الله جيت إتنك آفي إسين جلها بيج إرقام ربي صلى الله عليه وسلم جزير رافو دم بودرة جزير نيات بيش سندبودا شريت سانا خيستي مرة خدتنك إيه ورانا الكسيسة ورانا الجلال دبرسة ورانا قوتو نياتي قوفني بيلا الرسم بيلا سن اتباهني سامبودا إرقام ربي صلى الله عليه وسلم إيه فهر كافيتين harka fi kabajamaa saniin eefa gartee nyaata kana waraana isaa guutuu nyaaqsan booda akkana jee warra Jaabir waraanni guutuu nyaate egaa anaaf si qofaa fi ergamaa Rabbii sallallahu alaihi wasallam haala san isaanis nyaatanii beela bahanii mana Jaabiritti du'aa godhanii fi mana kana mana barakaa Rabbii haa taasisuu jee du'aa itti godhan ergamaa Rabbii sallallahu alaihi wasallam. Jaabir maal jee duuba eefa waraanni dilli sun garbuu kabaltakkaa fi ilmoo xiqqoo san nyaatanii هفور بابتني بيلرا دي من بودرة إفرجما ربي صلى الله عليه وسلم من خير دعائنا قدام بودرة تكا من خيا برخان توامتهم بيتو جيتو بجابر بن عبد الله رضي الله عنه وارضاه. دوبر كما ربي صلى الله عليه وسلم حال خنان رؤوف الرحيم. Gara laafessa ilma namaaf ergamaan Rabbii sallallahu alaihi wasallam harka fiitiin qooshaa san laaqee, harka fiitiin qooshaa san irratti naqee, harka fiitiin duuba waraana ifii kana harka fiitiin nyaachisa duuba. Yaa akhi islaamaa ati yoo taadhime maxbaqa seentee jaartii tantee gargaarta. Kun hojii dhalaati ta'e tuffataa mere ergamaan Rabbii sallallahu alaihi wasallam si fakkeenya haa ta'u. Gara laafina keessatti ergamaan Rabbii si fakkeenya haa ta'u. Ergamaan Rabbii sallallahu alaihi wasallam Aashaan maal jette mana keessatti ergamaan Rabbii nu gargaarette ergamaan Rabbii fakkeenya haa ta'u. Seenaan Jaabir Abdullah gabaabina kana fakkaata obboleessa Islaamaa. Taatoo loloo kan kabirooti nagaa walitti deebinuti inshaallah gama keenya hin dhaammanne warra asirraa fayyadamu nas ta'e isinis ta'e Rabbi warra fayyadamu Rabbi naa taasisu jechaa obbolee keessan biraan dhaqqabsuu hin dagatinaa sadaqatu jaariyaa isiniif ta'a khayrii isiniif ta'a. Namni khayrii takka namaaf afeere akkuma nama dalageeti ergamaan Rabbi sallallahu alaihi wasallam. Obbolee Islaamaa seenaa birootti nagaa walitti deebinuti gama keenya hin dhaammanne wassalaamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakaatuh.